मुस्तफा खैरुल वरा हर दोस्त और अपने छोटा हम बदो को भी निभाओ या नबी सलाम अलैका या रसूल सलाम अलैका या नबी सलाम अलैका सल्लल्लाहु अलैका कम तर हुसामी और दाने तमामी अर्ज करते हैं सलामी हो कबूल ऐशा है नामी या नबी सलाम अलैका या रसूल सलाम अलैका या हबीब सलाम अलैका सल्लल्लाहु अस्सलातु वस्सलामु अलैका या नबी अल्लाह अस्सलातु वस्सलामु अलैका या नूर अल्लाह अस्सलातु वस्सलामु अलैका या नूर मिन नूरिल्लाह अस्सलातु वस्सलामु अलैका या ज़ीनत अर्शिल्लाह अस्सलातु वस्सलामु अलैका या ताज अर्शिल्लाह अस्सलातु वस्सलामु अलैका या क़ासिम रिज़क़िल्लाह व अला आलिका व अस्हाबिका या रहमतन लिल आलमीन रब्बना तक़ब्बल मिन्ना इन्नका अंतस समीउल अलीम व तब अलैना इन्नका अंतत तव्वाबुर रहीम रब्बना ला तुआखिज़ना इन नसीना व अख़्ताना रब्बना व ला तहमिल अलैना इसरा कमा हमलतहु अला الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا وانت مولانا فانصرنا على القوم الكافرين شيئا لله يا سيد المرسلين شيئا لله يا خاتم النبيين شيئا لله يا من ارسله الله تعالى رحمة للعالمين ورضي الله تبارك وتعالى عنا وعن كل اصحاب رسول الله اجمعين اللهم صل على سيدنا محمد وعلى ال سيدنا محمد وبارك وسلم صلوا عليه الصلاة والسلام عليك يا رسول الله صلى الله عليه وسلم اللهم إنا نسألك أن تحيي قلوبنا بمعرفتك أبدا كما تحيي الدين سيدنا محي الدين أبي محمد عبد القادر الحنبلي الجليل القدر الرباني الغوث الصمداني المحبوب سبحاني النور الرحماني أغثنا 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 وامددنا في قضاء حاجاتنا ويا قاضي الحاجات ويا كاشف المهمات ويا مجيب الدعوات اقضي حاجة عنا وعن جميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات برحمتك يا ارحم الراحمين وصلى الله تعالى على خير خلق سيدنا محمد واله واصحابه اجمعين برحمتك يا ارحم الراحمين الفاتحه مگر محمد رضا أحد من رجالك ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما ببركة إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد في أول كلامنا اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد في أوسط كلامنا اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد في آخر كلامنا صلوا عليه صلاة وسلام عليك يا رسول الله صلى الله عليه وسلم يا رسول الله انظر حالنا يا حبيب الله اسمع قالنا انني في بحر هم مغرق خذ يدي السهيل لنا اشقالنا لي خمسة تطفي بها حر الوباء الحاطمة المصطفى والمرتضى والحمى والفاطمة شاه است حسين بادشاہ است حسين دی است حسين دی پناہ است حسين سردار مداد دست در دست عزیز حقا کے بنا الہ الہ است حسين غوث اعظم بمنے بے سروسانہ مدد قبل دی مدد کعبہ وینا مدد شاہ من سلطان عالم سید احمد کبیر خاطر مع جمعكم يا غوث اعظم تستغيث الا ان اولياء الله لا خوف عليهم
ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون لهم البشرى في الحياة الدنيا وفي الآخرة لا تبديل لكلمات الله ذلك هو الفوز العظيم بفضل سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين जब तुम्हें वापसी हो या अल्लाह लब्बे हो ला इलाहा इल्लल्लाह मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु